السلام علیکم دوستو، پٹرولنگ چوکی دے حوالے دے نال میں تھوڑی جہی گفتگو کریساں اور تساں دوست غور دے نال سݨسو۔ دوستو، 10 the time آ تقریباً، میں دکان دے اتے ٻیٹھا ہامی، دکان کنے میں اٹھیاں، کوئی چیز میں گھنݨ ڳیاں۔ گھن کنے میں جوں ہی دکان کنے تھوڑا جہا نکتاں، اڳوں ݙو چار ٻئے دوست کھڑے ہن، میں موٹر سائیکل دے اتے اتھائیں بریک ماری ہے۔ اڄاں میں موٹر سائیکل کے لتھا نہیں، انہیں نال الیندا کھڑا ہامی، پٹرولنگ پولیس دا ڈالا آ ڳئے۔ اساں پنج ست بندے، میں کھڑا ہامی چا، پنج ست بندے ٻئے ٻیٹھے ہن تھائے۔ او کوئی دیہات دے آئے ودے ہن، کوئی گوشت چاوݨ، پتہ نہیں کیا کرݨ، شادی دا مسئلہ ہا۔ جوں ہی اساں کھڑے ہاسے تے ساکوں پٹرولنگ والے انچارج شفیق لنڈ تے اوندے کٹھے ڈرائیور محمد نواز، اوندی کاسٹ the پتہ کینی، مصطفیٰ ہمدانی۔ نواز ڈرائیوری کریندا ٻیٹھے، شفیق لنڈ فرنٹ تے ٻیٹھے تھیا، مصطفیٰ پچھاں ٻیٹھے تھیا۔ جوں ہی ساکوں سݙے سی، آ ڳئے سے سارے۔ تے میکوں پیا آہدے، کیا ودا کریندیں اینجھے ویلے؟ میں کہ سر، اینجھا ویلا تے کینی، 10 the time ہے، دکان تے آئے سے سودے سود گھنݨ، گھر ویندا پیا، گھر کتھاں؟ میں کہ گھر ہی میݙا اتنی چھوٹی بالا شہر دے وچ ہے۔ تلاشی ݙے۔ میں کہ یار، میں کیت دی تلاشی ݙیواں؟ میں ہک صحافی ہاں، میں مقامی بندہ ہاں، مقامی رہائشی ہاں، اور سوشل میڈیا دے اتے میکوں دنیا ڄاݨدی ہے۔ نہ میں اڄ تک کہیں ادارے کوں ٹارگٹ کیتے، نہ میں پٹرولنگ پولیس بھاویں کجھ بھی کریندی ہے۔ ہزاراں لوگ ساکوں ݙینہہ دے وچ آن آہدن کہ پٹرولنگ پولیس بھتہ کھڑی گھندی ہے۔ اساں تہاݙے خلاف نہیں لکھیا بابا، اپݨی ڄاݨے آپ، اساں کݙہیں اداریاں کوں ٹارگٹ نہیں کیتا۔ لیکن اوندے بعد جیڑھے ویلے میں آکھیا یار، میں مقامی صحافی ہاں، میکوں آہدے الانے فلانے دا پترا، بدتمیزا، بڑا توں صحافی ویں، تلاشی ݙے۔ اور میݙی جیڑھے ایں طریقے دے نال تلاشی گھدی ہے، میݙی اتنا تذلیل کیتی ہے، اتنا تذلیل کیتی ہے، میں آہداں کہ ملازمت کے ہٹ کے اگر کوئی ٻیا بندہ ہووے ہا تے ول ٻی ڳالھ تھیوے ہا۔ میں ڈی ایس پی صاحب کنے ریکویسٹ کرینداں کہ ایں معاملے دی انکوائری کیتی ونڄے، جیڑھے بندے اتھاں ٻیٹھے ہن انہیں کنے وی پچھو کہ غفار دین نے کتنا بےعزتی کیتی ہے، کتنا انسلٹ کیتی ہے۔ نواز لہہ کے نہیں، نواز ملازم جیڑھا ڈرائیونگ کریندا ٻیٹھا، میکوں آ کے نہیں، میکوں لتاں مارین سی، میݙی تلاشی کیتی سی۔ شفیق لنڈ گاݙی دے وچ ٻہہ کے نے میکوں آکھیس رخ پور تے کر، کیوں بھئی میں دہشت گرد ہاں؟ میں جیڑھے ویلے آکھ ݙتے، نواز میکوں بیسیکلی ڄاݨدے، نواز 3 سال کنے اتھاں ڈیوٹی کریندا کھڑے، متواتر کیڑھی وجہ کنے کریندا کھڑے؟ کیوں ایندا تبادلہ نہیں پیا تھیندا؟ مصطفیٰ ہمدانی میکوں بیسیکلی ڄاݨدے۔ مصطفیٰ، توں میکوں نہیں ڄاݨدا، ݙساں کپولیاں والے پمپ والی ڳالھ، توں میکوں نہیں ڄاݨدا، تیکوں پتہ کینی بھئی بندہ اتھاں اودا مقامی ہے، صحافی ہے۔ اوندے باوجود میݙی انہیں بےعزتی کیتی ہے اور میکوں لتاں ماریاں نے۔ میݙی ڈی ایس پی صاحب کنے ریکویسٹ ہے کہ ایں معاملے دی انکوائری کرن، نوٹس گھنن، میکوں انصاف ݙتا ونڄے۔ ہر شہری بندے کوں اے تنگ کریندے کھڑن۔ تساں مقامی بندیں کنے پچھو، اپݨے خفیہ طریقے دے اتے پچھو، سروے کرو کہ ایں شفیق لنڈ دا رویہ کیا ہے اور ایندا رویہ کیا ہے، ایندے کیا کرتوت ہن۔ اور کجھ عرصہ پہلے، تقریباً 10 توں 15 ݙینہہ پہلے، جیڑھا دکانیں دا چوکیدار ہے، اوکوں رات دے 9، 10 وڄے کنے چا کنی رات ساری چوکی دے وچ پابند کیتی رہ ڳن۔ سویرے ملاں اذان ویلے چھوڑ ݙتے نے۔ بھئی کیوں چھوڑ ݙتے وے؟ کیوں چا ڳیو؟ چوکیدار ہے، پچھوں ڈکیٹی تھی ونڄے، چوری تھی ونڄے، کون ذمہ وار ہے؟ او غریب بندہ 10,000 دے اتے کھڑے تھیا۔ تساں رات دا سمگلنگ کیتی ہے، تساں نان گاݙیاں کسٹم گاݙیاں ٹپوائن، تہاݙے نال چوکیدار ڈیلنگ نہ آ کریندا، تساں رات ساری جو اوکوں رکھی رہ ڳیو، کیوں رکھی رہ ڳیو؟ اگر اوندا کوئی معاملہ ہا، کوئی رولا رپڑا ہا، تاں اوکوں رات دا ڈیوٹی کرانی ہو، سویرے اوکوں چوکی دے اتے سݙ گھنو ہا، چوکیدار ہا۔ اتھوں سوال بݨدے، ٹھیک ہے نا؟ انہیں دے جیڑھے کالے کرتوت ہن، ہݨ اساں انہیں دے کالے کرتوت وی سوشل میڈیا دے اتے ݙکھیسوں اور ݙسیسوں کہ تساں کیا ہیوے۔ اساں چپ کیتی رہ ویندوں بھئی اپݨی آپ مرہوک مرن، کوئی مسئلہ کینی۔ جیڑھے ویلے اے ساݙی گریبان ہن پکڑن نا، گریبان کنے اتے کشے کینی۔ ایں میݙی تذلیل کیتی ہے۔ میں ایس پی صاحب کنے ریکویسٹ کریساں، ڈی ایس پی صاحب کنے ریکویسٹ کریساں کہ میکوں انصاف ݙتا ونڄے، اور میں تمام اپݨی صحافی برادری کوں جیڑھے لفظ اوں صحافی دے بارے استعمال کیتن، اگر میں تہاکوں ریکارڈنگ ہووے ہا یا تہاکوں میں سݨاواں ہا، تے خدا دی قسم ہے تساں برداشت وی نہ کرو ہا۔ چل وے چل، نے میں سارے صحافیاں کوں ڄاݨدا، تلاشی ݙے الانا فلانا۔ تے میں ریکویسٹ کریساں صحافی برادری کنے کہ میݙا ساتھ ݙیو، جتنا تھی سکے میݙا ساتھ ݙیو۔ میں مقامی بندہ واں اور شہری ہاں، انتہائی شریف ہاں۔ میݙا بیک گراؤنڈ ݙیکھو، میݙے کہیں بندے کنے ونڄ کے پچھو بھئی غفار کیہو جہاں بندہ ہے، لیکن میں اڄ تک کہیں نال نہیں چھیڑیا۔ جیڑھا ہݨ اتوں گریبان نہ پکڑے۔ اگر اساکوں شہر نہیں آوݨا تے تساں دکاناں بند کر ݙیو، مارکیٹ بند کر ݙیو، بندہ آوسی نہ۔ جیڑھے ویلے دکان کھلی پئی، اساں ڳڑ ہی گھنݨے، اساں کھنڈ ہی گھنݨی ہے، اساں تماکو گھنݨے، اساں سگریٹ گھنݨی ہے، اساں نسوار گھنݨے، شہر آوݨے۔ یا تاں تساں ول شہر بند کر ݙیو۔ انہاں ترے بندیاں میݙی اتنا انسلٹ کیتی ہے، اتنا انسلٹ کیتی ہے جو میں ݙس نہیں سڳدا۔ میں ایں چیز دے قابل کائنا ہمی کہ میں آ کے ویڈیو بݨاواں، میݙے کنے اتنا برداشت نہ تھیندا پیا۔ تے لہذا میکوں انصاف ݙتا ونڄے تاکہ کہیں ٻئے صحافی نال ایویں نہ تھیوے، تاکہ کہیں ٻئے شہری نال ایویں نہ کرن۔ انہیں کنے پچھو تساں ونڄ کنے، اگر تساں، ٹھیک ہے، تساں قانون کوں فالو کریندو، تساں گشت کریندو، تساں رات دا کرو، چوٹی زرین روڈ دے اتے کرو، حمل اڑی والے پاسے کرو، سخی سرور والے پاسے کرو۔ تساں جیڑھے شہر دے وچ بندے پھردے کھڑن، انہیں دی تلاشی کرݨی ہے۔ ڈکیتیاں تھیندیاں پن، چوریاں تھیندیاں پن، کوئی پتہ کائنی ہے۔ جیڑھا شہر ہے ودے تساں اوندی تلاشی کرݨی ہے۔ شہر کنے 2-4 کلومیٹر پور تے نکل ونڄو۔ میں ہک دفعہ رات دے 12 وڄے آیاں، چوٹی زرین کنے گھن کے چوٹی بالا تک میکوں پٹرولنگ پولیس دا نہ کوئی ملازم ملے، نہ گاݙی ملی ہے۔ میں ولا وی انہاں دے خلاف ویڈیو نہیں لئی۔ اے چوکی دے در دے اتے پھردے کھڑن۔ تے لہذا میکوں انصاف ݙتا ونڄے۔ ڈی ایس پی صاحب کنے میں ریکویسٹ کریساں بار بار کہ ایں معاملے دے بارے انکوائری کیتی ونڄے اور انہیں کوں کیفر کردار تک پڄایا ونڄے۔ میں کوئی یار دہشت گرد ہاں؟ میں جلے ہک اپݨا تعارف کروا ݙتے، میکوں بیسیکلی ݙو ملازم ڄاݨدن، میکوں مصطفیٰ نہیں ڄاݨدا، میکوں نواز نہیں ڄاݨدا۔ میں انہیں کوں آہدا کھڑاں میں ڄاݨدا تہاکوں۔